وري الائي ڪنهن جو فون. وڏيرو ٺيڪ ڪونهي فونن جا به ڦهڪا لڳا پيا آهن. هلو السلام عليڪم. ها ها ايم اين اي صاحب ها جي سائين. يار وڏيرو اسان جو طبيعت صحيح ڪانه وڏيري کي تيڪ ٿي پئي آ. ها نه ووٽ يار اليڪشن ته مٿان آهي هو صفا صفا ليڪ ٿي ويا تيڪ بيهندي ڪانه ٿي دوا ته ورتي سو ويچاري کي ڪنهن ڊاڪٽر منظور کان انهي ته دوا ڏني هيس. ها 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 او بابا هو نعرو هڻي ڪونه سگهندو پونگارا شروع اٿس توکي پنهنجي لڳي آ. ها ها ٺيڪ آ ٺيڪ آ الله خير ڪندو دهي ٻهي پيارينداس صحيح ٿي ويندو ٺيڪ آ خدا حافظ ٺيڪ آ. بابا اهو ريس تنهنجو ڪين آيو آ اسان مون سان وڙهيو آهي اسان داد فرياد ڪيو يار پاڻ نه ٻڌون. ڪهڙا ريس ٻڌايو مسلمان آهيو هندو؟ اسان مسلمان آئون مسلمان آهيان هي ڀيل آ. ڀيل به نه سلام نه رام رام. بابا هو گڏ هو نه مون سان اسان وڙهيا آهيون ڏس نه تو مون کي ڌڪا اسان کي پنهنجو جذبات توکي وري سلام ورائي. ريس ڪٿي آ ريس ٻڌاء ڪٿي آ. خير آ خير آ ويهي رهه. خير هو نه خير هو نه ريس ريس ڪٿي آ. ريس به ٻڌائي نه توهان کي ٻڌايان ريس کي ٿورو تيڪ ٿي پئي آ. ٿورو ڇا لاء؟ ٻيو تنهنجي مرضي آ گهڻي هجي ته ملڪ ٻوڙي ڇا. ائين ٿيندو نه ڳالهه ٻڌ. اي تون ڪير آهين؟ تون ڪمدار آهين نه؟ ها. مون چيو ڀتر ڌڻ وارو آهي. نه نه. اڇا ڪيڏي مهل ايندو؟ بس اڌ ڪلاڪ ۾ جو ٿو اچي اندر ٿو اڙي بڪ بند ڪر ريس ڪيڏي مهل ايندو ان جي دانهن ڏيانس. اڙي ماٺ ڪري ويهه ڳالهائي ڪنهن سان پيو؟ خبر آ مون کي ته ڪمدار سان پيو ڳالهايان. پوء ماٺ ڪري ويهه. وڏڙي کي گهراء نه. گهرايو ته اندر ويو آ. ويهه ويهه. ها اسان اڄ هتي ويهنداسون بس فيصلو ڪري پوء وينداسون. وڏيرو اسان کي کپي. وڏيرو اچي ٿو. کپي اسان کي وڏيرو اڄ هتي. هڪڙو رڳي ناجائزي هن ڳوٺ ۾ لڳو پئي آهي. هن ڪئي آ مون ڪئي آ. ماٺ ڪر اوي. راهه گناهه مون کي پادر هنئي. توهان جي انهي وٺ وٺا وٺ وٺا ۾ ته وڏيري کي تيڪ ٿي پئي آ. هيڏانهن ڏس منهنجو حالت ڪهڙو ڪئي هيڏانهن ڏس هيڏانهن ڏس. خير آ خير آ اچي وڏيري کي اچڻ ڏي. وڏيرو منهنجي حق ۾ فيصلو ڪندو. تنهنجي حق ۾ ڪندو؟ ها. ها پوء ڇا لاء هن سائين مون کي به ٻڌايو ته سهي. ها مون چانهه ۾ پيتي نه. ها. هن منهنجي چانهه ۾ پاپو ڇو وڌو؟ هي جڏهن ڀيل آ نه مسلمان ٿوري آ. پئسا مون وٽ ڪونهن تڏهن پاپو وڌم نه چانهه ۾ پاپو. پاپي جا پئسا چانهه جا پئسا ڪونه آهن ڏي. پئسا ڪونهي ته تون منهنجي نالي تي پي اچين. اري سچي ڀلي اڄ هڪ چانهه ٿيندي. اچي ٿو اچي ٿو اچي ٿو وڏيرو اچي ٿو. اڙي پري ٿي ڪر. ستاري ڪير گهرائي ٿي ڀڳا. ڏس اسان جو انصاف. اڙي بابا مون توهان کي چيو ته وڏيرو پنچر لڳو پيو آهي. نه هو باگڙي. هي ڳالهه ٻڌ باگڙي ڪونهي ڀيل آهي. هي اسان جو فيصلو ڪير ڪندو پوء؟ فيصلو هي ڪندو. هي سڄو ليڪيج لڳو پيو آهي ڪيئن فيصلو ڪندو؟ هل فيصلو آهي ٻڌ وڏيرا ڳالهه ٻڌ. آهستي آهستي آرام سان. هي مون سان وڙهيو آهي. ٿورو آهستي ڳالهه. وڏيري جي طبيعت صحيح ڪانهي. منهنجي ڳالهه ٻڌ منهنجي. اڙي هي ڪير آهي ٿورو. ماٺ ته ڪر. ها. بابا مون سان بي واجبي ڪري وڙهيو آهي. ماٺ ته ڪر. بابا منهنجي ڳالهه ٻڌ. آئون ويس هوٽل تي هن جي. پري پري ٿي پري ٿي. ٻڌائي ني وڏيري کي تيڪ آ. توهان کي پنهنجو هن کي پنهنجو. توهان کي چيو وڏيرو چاڪ. خانو دل آ منهنجو ديوانو نالو منهنجو پروانو ذات کي ڪندين ڏس ڇا ذات کي ڪندين ڏس ڇا. پاپو هن کاڌو جا چانهه هن پيتي ڇا ٿيو. بابا پاپو يا چانهه جهيڙو ته مون سان ڪيو اٿس نه مچ چانهه پاپو هن جو. آهستي ڳالهاء، تنهنجي تيز ڳالهائڻ سان هي ته تڪڙي تيڪ هنيو ڇڏي هتي بنگلي تي. تيز ڳالهايو ٺوشا ته ڪونه ٿو هڻان نه. ڳالهه ته ٻڌ، ڳالهه ته ٻڌ. اڙي اڙي. بيهه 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 ڀلي وڃ بيهه. لاچار وڏو هينئر هن وڏيري کان ڦاسي وياسين. ٻڌ هاڻ ٻڌ. ها ٻڌاء. عزت سان ويهو، فيصلي لاء آيا آهيون. وڏيري کان خرچ وٺڻ ڪونه آيا آهيو. يار ههڙي خبر اسان کي هجي ها ته اسان هتي فيصلي تي نه اچون ها. ماٺ ڪر ڀيل. گهڻو ٿو ڳالهائين ته بنگلي تي بيهي وري. هڪڙي غير ڪم ٻيو وري ايترو ڳالهائڻ. وڏيرو وڏيرو. تون بڪ نڀاڳا. وڏيرا ڳالهه اها آهي مون وٽ پئسا ڪونه آئون هوٽل تي ويس هن پئي چانهه پيتو مون چيو سنگت وارو آ. اڙي ڳالهه کٽا ڳالهه کٽا. ڳالهه ٻڌ وڏيرا هاڻي اسان جو فيصلو ڇٽو تون ئي رڳو ٻڌاء. وڏيرا هي فون ايم پي اي صاحب جي آئي اٿئي. Hello hello M P A صاحب جي جي جي. ايم پي ڪٿان اچي آيو وچ ۾. اي اچي ڪمدار سان ڳالهاء ڪمدار وارو ڪر. اسان جو فيصلو. هلو. فيصلا سڀاڻ پرين پيا ٿيندا بابا. هلو هلو هلو. اي بند ڪري ڇڏي هاڻ انڌا. توهان ويهو نه با هاڻ ڳالهه ٻڌو. ها ٻڌا. ڀيل ڳالهه ٻڌ. ٻڌا ٻڌا. وڏيري کي تيڪ ڇڏي ڪانه ٿي. ها. توهان سڀاڻ اچجو. سڀاڻ ڇا بند ٿي ويندي ڇا؟ سڀاڻ به ته هلندي نه اهو نالو پيو هلي بس. دوا ٻوا وٺنداسين توهان جو فيصلو ٿيندو هو ڏسبو ته. اها ڳالهه ٻڌ نه اهو سيلاب شروع ٿيو آ ٿيو بيهي. بابا سڀاڻ دوا ٻوا وٺي ڏينداسين الله ڪندو خير صحيح ٿي ويندو ڇا آهي. سڀاڻ جي نه بيٺس ته پوء؟ پوء ڇا آهي ڪو هرڀر ڪو ضد آهي. هينئر تو ڪهڙي هڪڙي بوتل نٿو ڏئي ڇڏيس. بوتل ڏئي ڇڏي توهان وڃو پهرين تنهن تاڪي هي ڏسو هي سڄو ملڪ غرق لڳو پيو آهي توهان وڃو اسان جي به عزت آهي ٻئي کي نه ٻڌائجو ته وڏيري کي تيڪ ٿي آهي. اڇا هي وڏيري کي اسان پاڻ هاڻ صحيح ٿا ڪيون. توهان وڃو سڀاڻ اسان هينئر وڃون ٿا.